الرحمن الرحیم. السلام علیکم سبائی کی سجبوں دکھا روان دے بس سہر و مخام اس پر کی پشمنی مال کی کمدر بلا ٹپا میں واورے دا چھ پر کوٹا کی تھی کمدر یو حیدر ہی یو بلا چاوشت پر موٹر رہ سکا دیر دا سوچنا کا واقعی دا چھ دا پر کوٹا کی نن دھوے میں واقعی اوشوا نا پشمنی نا لوگو تے مخی نا تو خی حیرانی ما چھ دا سبائی کی سر روان دی سن دی روان دا انسانان کساب خانہ تی جوڑا شوی دا بد درد درست دے سہار را و مخام و مازگر را و غرما و قتل و غارت یو سلسلہ روان دا او دا حیدر علی یو الگ تے ینگ الگ تے او تقریباً عمر تقریباً 25 سال پورے دے دے ننو دا کوٹی سکا موٹر وے و تبائی انت چاوش تو یو دیر افسوسناکا واقعی دا دینا مخ کی دکم دینا بٹاکڑا کی دا کوٹی یو الگ چاوش تو نو دکھو حیران یما دے خلقو تا چیو رو جدا درو جیپ خلما دی چی کم دنو تاس پدا سے قتل و غارت چورو کڑے دے دا خود دیر افسوسنا کی واقعیات تی اور دی مین وجہ دارا چی انصاف نشتے سزا چاہتا نشت ملاوی دے پولیس چی کم دنو مجرم کو نیسی پرس کانپرس کو کئی چی دا پلانے مونگو نیسو خو اگتا چی کم دنو سزا منگاو ندی دیدہ چی چاہتا سزا ملاوشی ہو گیا پولیس پرس کانپرس کو کئی چی منگا پلانی تا سزا ورکا چی تر سو پوری پا دی ملک کی سزا یو مجرم تا نی اوال شوی نو تر حاق پوری بدا قتل نکی نو عجیبہ ہوندی یو شیر روان دے صحابہ کی زواما چی دا روجہ چی کم دا نو دا صحابہ کی کساب خانہ تی جوڑا شوی دا دمرا بڑی وشول چی زہ حیران یما لیکن پشمانی مال پکی اون بڑی وشول ما خام پکی مڑی کی گی دا روجہ ما دی پٹیم کی نو تیر صحابہ خلقہ میرا بھائی ہوں کہ خدای تاو گو رہی روجہ خوچی کم دا نو دا صبر و دا تحمل و دا برداشت نم دے بدی کی خو گناہوں نے جکم دے نو ختمی گی بلکل پریتر کی گی او تا سو جکم دے نو گناہوں نے پکی سیوا کوئی دا خو دا سیو میاشت برکتی میاشت چی اللہ تعالیٰ دے کی شیطانان تنلی بھی چی دا گناہوں نے نکی گی او دا تا پس فابی کی چی سروان دے دا خو سا جیبا ہوں دے کار روان دے منگا خو بیا بے نصیت نہ کہو بیا بے نصیت نہ کہو چی اے خلقہ خدای تاو گرائی رسول تاو گرائی دا مڑی مکوائی خو اس چکم دے نو آغا شیر نور سیوا کی گی دمرا یو ہو دا وصلی دمرا نمائش دے چی بس اچھا سا کٹو پکا تما چرے منگا وہ ننی دل چی چا سا کا تسپیری پا دی ورو جکی یا دے چی تجمات تلر خو بتاگا مڑی دی میرا بانیوں کئی اے خلقہ دا تاستا مینت کو ما خدای تو گرائی چی دا مڑی بس کئی یا دا اللہ طرف تا رجوع شای بختورا میاش کا ونی ظلم کوئی ونی ظلم کوئی دا ظلمون بس کئی پا پشمنی مال پکی را اون پکی منگا دا واورے دل چی مڑی پکی وشوان نا میرا بانیوں کئی او دا دا غم کوئی دا حیدر علی چی کم دینو لاس لاش دا غم دا ٹوپی اسپتال پی اوڑو انتا چی کم دین نو پوسٹ ماسٹر نے ہو کو اس اسمنگ تا اطلاع را دا چی لاش چی کم دینو آغا مالکانو تا ملاو شو او ٹوپی پولیس چی کم دینو دا ورساو پا دا غم آنے باکا دا ای پایارو شو دا ویداریم پا کیو شو نو پا معمولی معمولی خبرو ماندی دا مڑی یو کتلو بارکو میرا بانیو کئی دا مکاوک میرا بانیو